ملير مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر مشتاق گبول موجب، مرڪزي تنظيم عزاداري پاڪستان جي زير اهتمام قومي اتحاد ڪنوينشن براء رد فساد منعقد ٿيو، جنهن جي صدارت مرڪزي تنظيم عزاداري پاڪستان جي سرپرست اعليٰ علامه سيد شاهد حسين نقوي ڪئي، جڏهن ته ڪنوينشن کي وحدت المسلمين پاڪستان چيئرمين علامه راجا ناصر عباس جعفري ۽ عزاداريء پاڪستان جي مرڪزي صدر ايس ايم نقوي خطاب ڪيو. بعد ۾ پريس ڪانفرنس کي خطاب ڪندي علامه شهنشاهه نقوي چيو ته اسان فوجداري قانون ۾ ترميمي بل 2021 کي مڪمل طور رد ڪريون ٿا. اسان وٽ اسلامي نظرياتي ڪائونسل، ملي يڪجهتي ڪائونسل، متحده مجلس جهڙا ادارا موجود آهن. هنن ادارن کي نظرانداز ڪري تڪراري بل جي منظوري ملڪ ۾ فرقيواريت جي باهه کي ٻارڻ جي برابر آهي. اسين صدر پاڪستان کي اپيل ڪيون ٿا ته هن بل کي پاس ٿيڻ نه ڏنو وڃي.